ولی بینرانی دی هنار کن کردستان آنکو هنارین کردستانی بتایبتی جین المشته و ین حلبچه بونا برهاندک سراست کردستانی و سراست ولاتین دوری جهانی جیم. لی بیراوه به لسالین در باز بویی بجبر کو افبر همه نتا ساخت کردن لسراست نافخاجی پیتری بگمان پیویس که نافخابین لسر جادان فردان بردام جد کاران زراعت که مینه همو برهمندم. لیسر دم کابینان حکومت ارما کردستان و بسر پرچ راست آخوی سرک وزیرین کردستانی اف برهمن کشتوکالی همو تنه پیش سازی کردن تنه ساخت کردن بو بازارین جهانی جی تنه هناردن مینا هناران پتاتان حتی داویه میوانه که میهجای دریس انور خدان کمپانی هنارده کردن برهمن نافخواه که که دریس دماتا باش به ایدی شواز و پیواجا هنارده کردن برهمن نافخواه سایبتی هنار کان بو درفه ولاد گلو چاوا دست بکریه و ده قناغ نه چاوبن حسان کاری بو چاوایه سوپاسی بو چاپ کردناوه طبعا اوه پیشخریا سروک حکومت کردستانی بی که رئیسدار مسرور بارزانی ما بلینی دابیه ما وعد دابیه که ام برهم خوی خمالی هنارا روانش در ولاتکن وزانی و حمازانی پاردید مهنارت بی بو خلیجی افصالجک ما هول داکو ام اوی برهم خو روانی اروپا بکین بو کاروانی ایکی ما عقدك الجل فرنسا هي هزار طنت هنارت حلبچه و زاخو امرواني فرنسا بكين هرو صامديت كاروان اول ما 65 طن بو هفته طن ما رواني فرنسا كده و 40 طن بو 45 طناجك ما رواني بريطانيا كده طبعا افكاري امتكين سوباسي و سوباسيا نويسنجا سروك وزيران تكين هاوكاري القلمه ريخوش كرد منا حميتشتي بله اف یکه شوازی ورگرتنا هنار کان جوت کاران تو زانی جی حالبچو و زاخو یعنی دو دورن هری دیارن جبو برهم آنی هنار کان لاش بیرنا کن دورندن جهنه کو برهم آنی هنار کای باشه بخامل بونمونه هیران و نازانی لهولی الهندیندن جی که آتا پروسس ورگرتنا هنار کان لجوتیاران چاوی گیر ام هنار الديف دا خوازيا وان ولاطا طبعا من هنيرين اوانا ام قال زنجينين بهناري يعني هنديتو بيجي ما هنار الكردستاني هاي بس بشتي ما هنار خو هنارتين فحصي زيدتر هنارا حلب قال هنارا زاخول قال يا ارمشتي بي رازينا هنار لازم ام بيجين تيفليج الصور بتو نافنداويج الصور بتو سر شرينا هي بتن اف هردو هنار ما دا خوازي قال لك سر خاصة الولاطي اوروبا يعني مرحلة بيت إن شاء الله مدى خوازي سر هنارا ما هي بو سويسرا بو سويد بو ألمانيا حتى أوكرانيا جسر خطينا في قهوة أم في هناري بوانا روانكين شكي أف هنارا هني ما هنارتي فحصت ما قال باش الدركتين هنار كردستان مواد كيميائية تدا كيمن قال كيمن أبان دولتاش دا خوازي أوان دائما السرفي ميوي هي مواد كيميائية لكيمن بجيش برهندي في قاوي ام وي تشتيت كين ام محاولات كين اوان شتلاك و اوان دولتات فين قلمن شتلن ام دابينت كين هر جوت يارك محتاج بت ام الديني كو صالت بت ان شاء الله برهم قلا زيدتر بتج في وقتي ولی که سبیه کش بسیار نو بو کچاو او هنارن تاگوتین حالبچاو ارمشته بهنا پولین کرن شتلی نو بو هم دورندین کردستان بهنا دابین کرن کواتا هکش بیراتا به لبریتانیا باز بوارم سر اصلی همو جهانی هنار حالبچه یکم هنار درچوبم ناحیه کوالیتی و کواتا خواست ولاتن کنداوی جیگل ولاتن کنداوی جیم بود شینو توزانی باندوریا ولاتن کنداوی ولاتن آبورین بهزن لسروان کلو پلان هیا انیش بلی ولاتن اروپا ولاتن دوری خواست وان چیه تزاني أفصالا منشيا أم هردو دولتات هجيسكين يعني أو خوا بار بشتي مهنارتين إمارات داخوازيل سرهي بس أو كميا ما بفت كميا كيم خدي حسكت أفصالا يعني تقريبا صد وبينجي طانا مطالبيا كهاي بو خليجي بو إمارات بس أفصالا ما بتر اعتماد خدا سر أوروبا ما تفت أم منافسة بازار جيران بكين وكي تركيا وكي إيراني وكي سوريا بوما تقريبا وبو فلاحمه قالك تشترى ام برهمي خو هنيرين بو اوروبا چكي اوروبا بهاي اوروبا فيغاوي باشترش بهاي خليج کواتا اگر ببی اوای بیت سالانه امکانیات برهم انینا چند تنن هنارا هنه گلو این بکار بین چند جبو بازار جهانی روانه بکن ثاني
وەک من نیشان پێدایی بەرین و کە ساڵ بۆ ساڵێ ئەو هەنارە داخواز سەر یا زێدەترت بێت ئەشێن بشتەvê gavê em şên yani heta 10,000 tanêt henarêt Kurdistanê em şên Rûane ji derve welatî bikin. Bes bû em bêjîn destpêkê em ê berê xwe dîne henara me ev sala dê çit Ewropa, Fransa, Brîtanya van dewletê dî bu salê divêt kadê wan çi daxwazî ser hebit, ka wan çi kemiyet divêt. Yani em ê şên salane heta 10,000 tan henarêt Kurdistanê em ê şên dabîn bikin bu van welata. بله کاکە دریش بری هەناران ئەم ژبیرنەکە این سێف هەنە سێڤێن بەرواریە تۆزانی جێ بە 10,000 تان نێنوان ساڵانە هەنە دەریە دهۆکێ بناودەنگە گەلێک بەرهەمێندن هەیە گەل و بەرنامەوەدانینە ji بری هەنارکان van بەرهەمان jê بۆ بازارên cîhanê bişînin bikene brand Belê belê ew jikit bernamê me de ye bes wekî tu zidanî çek zirofê me emnî li vê menteqa me ya berwarî bala negele temamin berhemê me kêm e yani berhemê me bi zor ka em bêjîn têra me bazarê me Kurdistanê dikitin. Ama kengî ew berheme zêde bitin înşallah melbere sala bêt yani çi haletekê hebit em hindek sêval gel hindek tirî em Rûaneyê ji derveyê welatî bikin. Belê bernamê me de ye ew. بله ادریس انور خدانê kompanya هەناردەکردن و ڕەوانەکردنا بەرهەمێن نافخۆ li Zaxo spas کاکە ادریس